جماعت اسلامی ءِ گہبودی گل ءِ چیردستی ءَ تربت ءَ مراگشے برجم دارگ بوتگ کہ چہ بازیں دمگانی معذوریں مردماں بہر زرتگ۔ جماعت اسلامی ءِ گہبودی گل ءِ چیردستی ءَ سرکٹ ہاؤس تربت ءَ یک مراگشے برجم دارگ بوت۔ دیوان ءِ تہا 30 معذوراں مفت ءَ ویل چیئر دیگ بوت۔ دیوان ءِ ہاسیں مہمان ءُ ضلعی چیئرمین حاجی فدا حسین دشتی ءَ یک معذورے ءَ در سرکاری اسکول ءَ وانینگ ءِ جار جت۔ آئی ءَ گوشت۔ و خاص کر بدقسمتی ایں بلوچستان ءَ معذورانی خاطر ءَ چشیں ما ہچ جاگہ چشیں چی نہ گندگاں۔ او منی مرچی خاص کر دستبندی بی، من گوشاں پورے بلوچستان ءَ اول ہمے 5% جو کوٹہ است ملازمت ءِ کہ آ معذورانی حق ایں، ایشی ءَ را کنفرم ہر طرف ءَ مانیٹرنگ کنگ بہ بی، اے 5% اے ڈسیبل مخلوق ءَ را بہ ملاں۔ اور مکران ءِ توکا ما اے وقتی 50 ویل چیئران زرتگاں تو تقسیم کتگاں مکران ریجن ءِ مختلفیں علاقہ آنی توکا، اے توکا کیچ، گوادر اور پنجگور شامل گوں۔ کیچ ءَ مرچی ویل چیئر ما معذورانی گوما کہ تقسیم کتگاں، آ 30 ویل چیئر بوتگاں۔ اور ٹوٹل 40 دانہ ویل چیئر مئے کرا ادا ہستیں اور 30 ویل چیئر مرچی ما معذور ءَ تقسیم کتا۔ انشاءاللہ تعالی اور مئے مشن ہمیش ایں کہ ما آئندہ ہم ویل چیئر کہ کیچ ءَ ہرچی ہستا معذور، آہاں درستاں ویل چیئر دیاں اور مئے فارم ہر جگہ اویلیبل انت۔ اور آل مکران ءِ اسکولانی سروے کنگ بہ بی، ہما اسٹوڈنٹ کہ ہستا آیانی تعداد آنا ہائی لائٹ کنگ بہ بی اور آیانی ہستے آیانا فائنانشل حوالے ہرچو دیمری بہ بی کہ آ وتی وانگ ءَ را کمے برجا کت بکناں۔ اگاں نئیں، دومی ایشی کہ معذورانی ڈاٹا ءِ رجسٹریشن کنگ ءِ واسطہ سوشل ویلفیئر ادارہ ءِ توکا چہ ہچ اپڈیٹ ءِ جند نیست انت۔ دیوان ءَ چہ لوٹ بوت بلوچستان سرکار معذورانی ملازمت ءِ کوٹہ ءَ گیش بکنت، بلے کوٹہ ءِ سرا گامگیج زورگ المی انت۔ وش نیوز، تربت۔